أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحمد ونصلي على رسول الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم تعالى رسول الله صلى الله عليه وسلم أما بعد যারা সৌদিতে আছো, দুবাই, ইমারাত, কাতার, অ্যারাবিয়ান কান্ট্রিতে যারা যারা আছে, সবার প্রতি আমার সালাম, আসসালামু আলাইকুম। আমার এই ভিডিওটা আপনাদের কফিলদেরকে একটু কষ্ট করে আমার কথা বলা শোনাই দিবেন। ওয়াল্লাহি আমার ফ্যান ফলোয়ার যারা আছে, তোমাদের কফিলদেরকে ডাক দেয় না সুন্দরভাবে, বাবা মামা ডাকিয়া দাঁড়ে চুমা দিয়ে আসে। চৌধুরী কীভাবে মন জয় করতে হয়তো জানোই। আমার ভিডিওটা একটু শোনাই দিও। ওয়াল্লাহি কুল্লু সৌদি হিন্দি মে বি 2 billion هذا الشغل هذا السعودي 2 billion محمد صلى الله عليه وسلم not respect all مسجد كل مسجد والله هذا كله كسر كل مسلم ركبي هذا شيل هذا كل مسلم ده هندي كله هندي لازم برا هذا انديا والله قسم بالله يا سعودي يا عربي لازم اسمه طيب السلام عليكم لازم كله هندي رو برا على طول روح هذا خرج نهاية على طول ليه إسلام محمد مصطفى صلى الله عليه وسلم أنا بنغالي حاط هنا 20 سنة شغل هذا سعودي 5 سنة شغل هذا إمارات دبي أنا في معلوم كيف هذا الطريقة كله هندي لازم وروح هذا برا كله country all country must be go out this India because Hindu is all Muslim في ظلم والله attack the Muslim masjid all masjid broken all Hindi لازم كله هندي كله نفر هندي Indian على طول برا روح هذا انت بلاد على طول امسك شيل هذا كده ركب باسبورت روح ركب هذا باسبورت على طول روح انديا كله مسلم اخو يا اخو كل نفر هذا شغل سعودي في امارات في قطر في كويت في كل الدنيا في كله هندي لازم ما في احترام السلام عليكم সবাই ভালো